السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم راجویر دسی رہے ہاں، چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، کشمیر بیکری کول بیک سائیڈ جیڑی روڈ ہے، او جے کہ نکلسی ناظرین میونسپل کمیٹی دفتر کولوں۔ اس نا کم شروع ہے۔ ناظرین، گزشتہ کچھ ماہ پہلے اس سڑک نی منظوری ہوئی سی۔ میں سب توں پہلے وزیر حکومت امور منگلا ڈیم چوہدری قاسم مجید صاحب نا شکر ادا کرنا، اور جناب میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیار نا شکر ادا کرنا، جنہاں نی کاوش نال ناظرین کم جاری ہے۔ ناظرین، اج نی ویڈیو بنانے نا مقصد اے ہے، خاص طور تے ٹھیکیدار حضرات آں، ماڑی کسے ٹھیکیدار نال کوئی ذاتی دشمنی کوئی، جیڑا کم کرسی ناظرین صحیح، انشاءاللہ اس نے گیت گاساں اور واقعی دساں کہ صحیح کم ہوئی رہیا۔ جیڑا کم نظر آیا خراب ناظرین، میں اس کے خلاف لکھساں، بولساں، دساں واں۔ باقی ناظرین، گزشتہ کچھ ماہ پہلے کم جیڑے ہوئے ساں، او وی دسے ساں۔ تے گزشتہ 2 ہفتے، 2.5 ہفتے پہلے میں ایک ویڈیو لائی سی، چک نی، روڈ نی، جیڑی کنکریٹ دیوار چڑھی رہی سی، بہت ناقص مٹیریل نال پتھر بڑے ساں۔ کوئی حساب کتاب نہیں انہاں نے، کتنی باجری بڑے، کتنی ریتا بڑے، کتنا سیمنٹ بڑے۔ تو ناظرین، جس ٹائم میں ویڈیو بنائی ہے، تھوڑی دیری بعد سفارشاں شروع ہوئی گئی ساں کہ ویڈیو اپلوڈ نہ کر۔ میں آخیا، سوچیو وی نہ کہ میں ویڈیو اپلوڈ نہ کرن لگا۔ تو باقی ناظرین، تساں پتہ ہے کہ ٹھیکے بڑی مشکلاں نال ہونے آں۔ تے میں وزیر حکومت جناب چوہدری قاسم مجید صاحب نا شکر ادا کرنا، جنہاں نی کاوش نال کم جاری ہویا۔ میں اتنی گزارش کرنا ٹھیکیدار حضرات کی، خدارا کوئی خدا نا خوف کرو، کم اک نمبر اساں چاہی نا اور اک نمبر تساں کرسو۔ اگر دو نمبر جتھے کتی ناظرین، کم بند کرائی اوڑساں۔ تے باقی یار ناظرین، تساں کم تکو، تے میں اتنی گزارش کرنا کہ کم صحیح کرو، کم صحیح ہوسی، عوام علاقہ وی خوش ہوسی۔ ظاہر ہے ناظرین، سارا پانی اتھوں لنگھی جاسی، نکاسی ہوسی، اس طرح لیول صحیح کرنا پیسی، سارا سسٹم صحیح ہوسی۔ اے کنکریٹ نی دیوار چڑھسی ناظرین، کم امید ہے کہ صحیح ہوسی۔ اگر صحیح نہ ہویا ناظرین، او وی دساں۔ تے باقی اگر ماڑی گل کسے بری لگی، میں معذرت کرنا انشاءاللہ۔